أوديقا أنت تقطقط مسألة كاتسام عشابو بربر مسألة تنافيها أبه مأزم زمعاتوت مش تصبغتيا مسبلا ندي بعرحت فلت اندابلت بتاستنا حتى دعا ناب كفلا تبقسد أترحي لأنت يدع اندابلا كركبا سقلا من قداك تقبر نسام محازعون عبكر مئات صنيحة رحيلا انت بلتا من حاسبو ايو راقيس اتدعا من قد أسألت انت خنا دعلا انت بلد ناتي نبقى سون زمت سزنا برداني هي تأوالا ودي انت خنا يا محازي قليل كدها نسبة لتم انت كبدا نسون كتقدس لا ناب أفكاري تدعا بلم كلتا حدا ننحركم تقاربوا انت بلد نسون ناب قد بلد انداغوي أركيبو إيدا المحاز إهيدا رحل شكر مسبلا كيدا تايت زاربن اندا بلد كورنا في نفهم سحاد ولا حدث الذي تردؤه نابل بي رحلة أنت أخي كونك مسبلا أتحوم دها نسخات مالي أمان قدي رخيبه الكاسي واقع شحات موبايل تقبلك تمسألي قربة تحفر دها دحر دماك جمع انت هي كتقبر رحيبك مسبلتو قبل بحري أم هلا رحلة شكر نزدها أنا خا أنت كنا إلى سنبيد سنه آتي أنت كجبرائيل كني أخي مس أنا قتنك كيديا تقبل عن مس بلا أتحوي قال نجر مستحبك قال كم تصب أتفلت مالجي مس بلتو كونو سبام حازايك تكوني دلي مس بلتني هاريليا مس بلا نقلاتو حرقنا سماي بصحو كي تردأ نتا أب إيدو زنبرت موبايل منتلام نمرت بمسنداو بجامعة رغاقيسا آيت بلا آيت ستقبرتا صبق نقرو اتي ناب كفلتات متحالفي كورديو سمينيرون كبتقرمون أزاب حليفو قدافي كبلا يكون نتا موبايل كدهن آيتسا نايترأين مالد كتحرك كلا كامي كم تكون زفلتون أنت هنا أي كم نحجين قنام رئيقا لها هجنا زا موبايل صباح نوحقها نها أم تغطق كم زبلا نقار رأيها أنا تسألي لا زرحبو في رأسي وحقا ما تسعاك تسعاطل دفار في أرداني كم هو الزقار وزلو تسار اندا بلد قادي فاتو الأكلات أقرنا إلنا كن أكمبر أي تسفرنا يا على رحلة شكر اندا بلد نعاقز ودعا كأسيكم جمرم نتصل بحدو ولوكا زي حالت انت مسألت قرر أقنا زي قادة فايت مسلنيام قادسات ويا انكا كتبلز تعشقت ناقر كتقبلو إيدا زركحب زهربا كام لقا تقبلو سقمس بلاب قادس أبتا تقويتا كفتو ولدو كم تبحالو مسقبرة قناكا فابريكا مسرح أزوات محمح تبل حداش موالد عزبم ودي سب نزبدلو نجر يقريتا كحاتت قبريات تبل زفتو عباي سلاتت مالي بحرق النبرة زبلاشخو يقريتا قبر اللي أكن دعي عم سئلكا مسبلتو سئلو كيدو حقيفو أم أقرتا أتبل أقنبارا مس أما نقلتو نبقات كم قاشا وحج فرشحا بخيا تتحزتو كأبدا أنت بلن بين سكت بل هلخ زحازو يزمس نبقاتون كفارقا ترأن تحرك لقنا نبقاتا آجيتا دانا حوي أنا بدا أميز فتو كازف كراكا بأمت عندما زعونكا وقوات سركا دليكونكم انت قنا كمزي من تزبلاني بقى وش تسقيلو يفرحن يربش بقامي بقال اي تردعيو نسبلتون كنأتن يوح أفكاري بمركبو دقاقي ونفتاري أمسكنا راحل أشكر كافتو تبقيسكي كمسكونا يردعنيو سماي مدرني لاقبقنا أنا بجاكخي نقال زيت أمتا أعينتي سلازي اللي أيتسكهيم دحر دما راحل أشكر
ልብኽን ተውለኪዩ ዝሓይሽ ኣብ ነብሰከ ምስ ካልእ ሰብ ዝረኣኽኒ ትስንብድ እንተኾንኪ ጽባሕ ንግሆ ትሕሰይ ንስኺ ጥራይ ስለ ዝኾንኪ እምነትኪ ኣብ ልዕለይ ጥራይ ኣንቢርኪ እቲ ካልእ ናባይ ግደፍዩ ምስ በላ ሃራይ ግና ነታ ፌበን ከይተረኽባ ምስ በለቶ ሃራይ በላም ነታ ሞባይል ንክድሓን ኣይደልኒ ኢልዋ እኳ እንተነበረ ናይ ፌበን ስለዚ ኩነድያ ምስ በለቶ ሰባቢሉ ሒዝዋስ በለን ኣታ ቆልዓ ካበይ ካ እዘን ሞባይል ተቃይረን ዘለኻ መን ኢኻ 10 ግዜ ዝድውል ዘሎ ዘይትቕበላ ምስ በለቶ ኣዲኡ 10 ግዜ ብደወል ድምፂ ሞባይል እቲ ገዛ ምስ ተረበሸ ዋላ ሓደ ከይተዛረበ ኣጥፊኡ ሰቒሉ ፀኒሑ ድሕሪ ፍርቂ ሰዓት ግና ከም ብሓድሽ ኩልኣን ክድውልን ሓንቲ ስለ ዝኾነት ኦሮማይ እዛ ጓል ኣይትገድፈንያ ስለ ዝበለት ትቕብል ምስ ኣበላ ኣታ ዳናሓወይ ድሓን ዲኻ ደኣ ምቕባል ምስ ኣበኻኑኪ ደጋጊመ ፈትነልካ ምስ በለቶ ፌበን ድሓን ምዃኑ ሓቢርካ ኣፅዋዕ እንተበለ ግና ግድን ሓሚማ ስለ ዘላ ገዛውን ሰብ ስለ ዘየለ ንዛእ ክትብል ተማሓፀነቱ ሓሚማ እንዳበለቶ ስክብል ባሕበሉን ሰብ ኣሎ እንዳበልካይ ከመው ስለ ዝኽእል ድሓይ ምግባርሲ ጽቡቕ እያ ትብል ኣዲኡ ሓደ ሰባት ቴሌፎን ተደዊሎም ጠቕላላ ዘይቅበለው ምናልባት ኣይጠዓመካ እንተፀጊምካ ትኸውን እንተኾነ እንዳረኣኻያ ሰምዓያ ስቕ ምባል ጽቡቕ ኣይኮነን ትቐብል ኣቢልካ ዘይሕውህ ጉዳይ እንተኾይኑ ድሓር ከም ትምለሱ ሓቢርካ ምዕፀይ ሓይሽ ፈፂምካ ክትረክቦ ዘይደለ እንተኾንካ ድማ እቲ ዝሓይሽ ዝበልካዮ መንገዲ ወሲድካ ፍታሕ ምንዳዩ በንጻሩ ድማ ገለ ሰባት ኣለዉ ዘይረዶም ዘይጠቅም ንክዛረቡ 100 ግዜ ዝድውሉ ዘይጠቅም ንክትዛረብ ሓንሳዊ 2 ግዜ ፈቲንካ እንተዘይሰሊጡካ ምስ ረኣያ ይደውል ኢልካ ስቕ ክትብል ኣለካ እምበር ደጋጊምካ ሰብ ምርባሽ ጽቡቕ ኣይኮነን በቲ እቲ ሓንቲ ምቕባል ናትካ ሂወት ሰብ ክተድሕን ስለ ትኽእል ብፍላይ ብቀረባ ከተረኻኽበሉ ትኽእል እንትኾንካ ምቕባሉ ተመራፂ እዩ ነቲ እንዳፌበን ገዛ ብደገ ምስ ረኣይ ብዘይቃል ዓለም ተኣኒዱ ተረፈ ብሂወቱ ከምዚ ዝኣመሰለ ጽቡቕ ገዛ ሪኡ ኣይፈልጥን ኣብቲ ካንሸሎ ክልተ መኻይን ደው ኢለን ነበራ ብደጊኡ ምግራሙ ወዲኡ ዘሎ ውሽጢ ምስ ኣቶ ነፍሱ ከይስሕት የስግእ እዩ ይሄ ደኣ ዳናሓወይ ደው ኢልካ ተሪፍካ ምስ በሎትያ ፌበን ተበራቢሩ እንታይ ከደው ዝብል ኣለና እንዳበለ ንውሽጢ ኣተወ ካብ ቀዳማይ ዳሕራይ ገደለ እንዳበለ ብኣድናቆት ነቲ ገዛ ልቡ ኣጥፍኣሉ ሓሚመ ከም ዝበለቱ ድሮ ረሲእዎ እዩ ኮፍ በልበል ኣብዚ ሳሎን ምስ በለቱ ገዲ ነዚ ዝመስል ሳሎን ከርሱ ኢሉ ተሰኪፉ ኮይኑ ነፈረ ጋብዝሐ ጽቡቕ ጥራሕ ኢልካ ተሓልፎ ሳሎን ኣይኮነን ኣታ ዳናሓወይ ኮፍ ባበል ምስ በለቱ ግና ኣበይ ኣትየ ዘለኹ እንዳበለ የማን ፀጋም ኣቕባሕቢ ኮፍ በለ ፀንሐቱን ሓድሽ ጽማቕ ፓፓዮ ሒዛትሉ መፅያ ኣብ ቅድሚኡ ኮፍ በለት ፀኒሑ ግና ናብ ቀልቡ ዝተመሰለ ዝመስል ስምዕን እንዶ ፌበን ሃይመዶ ኣይበልክንን ምስ በላ ካብ ኣድጊ ተጥዒ ኮይና ስለዝተሰምዐቱም ቀዳማይ ነገር ፌቡ በለኒ ድማ ንኣኻ ምስ ረኣኹ ሓወይ በዛ ኣጋጣሚ ፈውሰ ኢኻ ማለት እዩ እንዳበለት ምስ ናይ ድሙቕ ፍሽኽታ ተዛረበት ተላጊጻትለይ ማለት ኢሉ ሞባይሉ ኣብቲ ጣውላ ናይ ሳሎን ሰንዱ ኣቢሉ ብሕቁ ናብቲ ሳሎን ጽግእ ምስ በለ ኣታ ዳናሓወይ እንታይ ደኣ እቲ ኣነ ዝሓብካ ሞባይልከ ምስ በለቱ ናይ ምንታይ ሞባይል ምስ በላ እዚኣ ኣነ ዝሓብካ ኣይኮነትን ህያብ ኢለ ዝሓብካ ምስ ካልእ ሰብ ጥራይ ተለዋዊጥ እየ ከይትብለኒ እንዳበለት 10 ግዜ ነታ ሞባይል እንዳገላበጠት ተዓዘበት